C'est quelqu'un de formidable, il a toujours une vision globale des choses. Donc, il est venu vers l'amitié personnelle, vers le combat au général Farza. وريزريون مالا تفوت ما تفاق ترى ترنطس غلاكول ترنطس غريم ديك المرض اللي تدخش بالسطوح وتو معنا مليون وين شفينا يلا غانيا مرض بدلت الحمى يلا وجديد انشتاين مره صدير يفكر شي تحسين لغا ينو في الدنيا 70 نرصش الطحين من ما كاين نوغا خام ديال سيدي وليا دايما بعد صدير شي طحني ولما غير مقرنان شي طحن بعد يسلم المغور الزغطاس ديال سيدي وليا فوالا سي بعد غادي كان اذا كاين اخمم اما كيلو فايد ديس اما فاين يعني الدنيا في السومات On habitait le même quartier. On habitait le même quartier. Leur bloc et le mien, il y a un peu de proximité. Et on ne s'est jamais connus. Où est-ce qu'on s'est connus? On s'est connus dans le cadre de la lutte pour l'identité canadienne, la langue et la culture canadienne. لكل لكل نزرقين شويه في الناس انا ماركي انا سبري السلمان يمكن نرمي الحقيقة في السلمان فرانسيسون تمشي صغارين يرنا من الحق بعدنا في التاريخ عندنا يغدوين المصريين سيناكين سي لو سيران سي لي راه بازي سي سي لا و ان 72 سي قاسم 72 وين عبد الشيخ الشيخ سيدا فتح سيدا فوالا فتح سيدا نورمالمون يسمى لان غير نبدا لما ننزلوا لا يوم قرن سيبون سرا مجد إسعاد ما سيخدم جاك حسين سعود يساد يونس جاسم جاك حسين سعود يودي تفينا أوليسي ألورا كان من دفتة تفينا غنيا إفكيتيد غارتا جران نوس جاس ويس أربعة نغربز ويسي ما دارني راني نغل نكشم غليسي على الثانوي خدم غزال من 400 اكزومبلار نتفينا سوفوس غزال نتفينا غاين نتفينا كان معنا نتفينا اماكن في قبيلات ولاش السعره سيره دواني كرا قصينا يبدا من بعد لقديش دنيني هذا الانسان ديال الصون سادير كوم كومبا Finalement, le quartier ne nous a pas en quelque sorte réunis, mais Tamizé est la plus réunie.
film à l'intérieur de scénario des années 78, 79, 80. Moi, qui c'est un artiste. Il y a des expositions, on a fait du travail, on a fait la culture. Alors, c'était dans les années 90. C'était à travers l'association de la de ولي شفنا في الدكلا انت مازال يومي سعانا خام ما تشفم ذي البوثي وبارك بطرقسيون الدير ولي شفنا دعنا في المسولان مزمرة دريزة محمد ذمسي من دعنا زمشكو يستجمد في سوتغين لي مومبر صدراء قدمي باسمي الفن في الدكلة في الإنسان كمزيخ من قيت الويدي قلن يا كان قلق من بسمي بسمي مش مع الاسوسياسيون يا في دوت أكترسون دي قرار سالي ميتون بدي تيرون هنا بعمار عيس واحد يحمل سترا وما حد يبقى جدي ما نيس ديكو فالويد ديكو فريخ بارابور على السونس لوبسيرفاسيون ساعة Heureusement, c'est l'air de une bonne meilleure série de la deuxième édition. Juste le mois de février, on a eu l'agrément. On est dans les demandes. On a eu le centre de la Wesh. C'est-à-dire le même l'État, il s'est racheté à Hakani, il fait de louer. Dans cette association, il y a énormément. D'activité. Il y avait le théâtre, il y avait des groupes de plus de petits enfants de chorale, c'est bien, de chant aussi. Nous avons la chorale, on a appris la musique, on a appris la mazir. Donc c'est grâce à cette association, c'est grâce à Adam Mohamed qu'on a appris aussi notre langue. À l'époque, ce n'était pas facile. Dernier, الشغل اللي لنا البونيسيس اللي كمر في الجزائر سيارة الجماعة صدر الفلاون فرحة من قلة معطوبة اسمي قبليسين وديوسارة سينا كنا هم بعد الفانا لديزنا في المي سي لا بريمير فوا وي جاوت ممري واحد محمد بارون سنها فرق بين الثلاثة لويثن دا شفيغ جاوت بيكيك ديو اني ديكش مع الصفاد زر الغشب نعم لايك نورمالمون اون كونفيرونس لكن صدر قام ميتينغ ميغ وين اسكن ميتينغ وين ناس ليش وصل لرانيا وين انسي جاود يزمر الدرجة دي كل الرغوص التقليدي نصوص لارج مثل تقليدي في المساعدة محمد وقوتي تزوارا
quelque part سبيش واحد مازال هذا الحلوين الكنيس والبوسين ميم او نيفو دو بارفي يعني كي يعني كي نتنعش يعني جات كتبت على انا على كومبان لا قادي دي تو صدر هذه 97 فرنين ايدي لنا ولاد ماشي صدر علي ماريس صدر تربات كان يمدو كالي قلا ديما دارس قدشن سكان لا كونديسيون دانيا درسنا نادير نادير زروال درسنا جمال خلوفين ويشتغل مع خلوفين طلع من سنة فرحت إلا ما لا ما لا شفيع صدر تكن دينا زخل ما كوميسيون ترنانيا زخل أم بعد ما تشمو الكلتيرا اللي إمارني زخل وينا صدر ما يدر دي وكان والي درس 23 أغرد الله مي اونتر توم واحد خمس سما يديك سما مي جامي جا لاسوسياسيون توجور اجور ديزنا مازال تمونتي لي بياس مازال تقري بالوجون لونسيني مونت لازير لا كرياسيون ديال سولان هكا سي تي ان بروغرام تي تي ان شاد يا دوزون اخري وقيلا انا غا وين لونفيرونمون ناس فلان n'est pas interdit. Alors on doit faire quelque chose de chaud. Parce que le minimum, le plaque signalétique de l'État, de la commune, est en train de se mesurer. Est-ce que vous avez remarqué la presse après, il y a des panneaux, il y a des panneaux de port, il y a des ports, il y a des sorties de pays, il y a des ports, il y a des ports, il y a des ports. C'est grâce à moi. شني يا بريده تعديني وما يفوق عندي كتبنا الولد في رايني الولد مسلا غبا مراك من الناس من ذاك ناس شفت نتا دعمر اللي نخدم المواد يمكن اللي زرغ المواد اللي بالنسبه لي كان ما كنا يدز مغض دواني دواني قلت لنا القبايل ادى الوقت راح دا الزاهر بن برا هناك أثناء الراديو تنادين ديليون شغل صدر كثيرة تيموشوها أنا تبت شويت كانكا يروح دا رغوري أردنا تريزور مارش فيه وخلص الديركتر يعني يروح دا أردنا تريزور هناك أرواح صدر بروبوزيدين خبرت قاعد نبدأ من بعد خم بالمار أنطوان تشيكوف صدر بدي تراخن دات قبيلي راح أقم بالبيرو الدعمر ناس هاتمسار هاتمسار صدر غوري توليزين كمنت كان باش يقلق العبد اللي تاخذين حنا جاي سلحان نادا نقرا باسي زري كان يقلق نتورا سمعنا الحوايج ونقلع كان في تبدا في فين نوسي زري سيني من زويا يون تولي زينا المتايري وايضا من ذا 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 مزقون في الظلمات ومن بعد ويسين ذا اتلانتا دا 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 ويس خمسة ولاش عطاس صوردي
خدمة ديون دوزون كنسقارن صدر تشيكوز قبيلي زيس أمور دا تشوليزين أمور دا دونا أسوفان سنة شغار صدر نكتورا خدمة أماكن ذلب إلى إلى كون وقت لازم راه دين صدر هذاك مودستي كان le premier à avoir un contrat, c'est-à-dire d'écriture au niveau de la wilaya, c'est Mazir, et c'était une période dans laquelle il faut qu'il y ait une expression. C'est de là que ça devenait profiter sincèrement, c'est-à-dire que ça devenait comme information. Et là où il y a de l'information, évidemment, mais c'est plus pour faire connaître les choses. Par Ousbek, Sia Forbi, Nouara, Tiger Bouchin. Oui, Marra, ça veut dire. C'est un scénario, M'lech Al-Ghashi. Oui. Oui, naturellement, c'est. Moi, je voudrais dire que c'est le moment de distraction. خدمتنا تصد داب قدر سيا فوربين خدم غد جمبو ولا السنة دا نرني غا لأنك ميا سنات لتا خلينا خدمة دي سنداني صدر ميلان الفوليسيتي لبحك يعني اي لبي بحيك الى داني من الجنة اسمي سازقر فهم سام اون بيل فوا زهنا عيونوري بدل كل سنة تزيدنا تسواني صدر نبذت صدر سربعة مشينا Mais je suis très mort. Non, ce n'est pas possible. Parce que ça a retard. L'année des résoudres, nous n'y a qu'un Chine, nous n'y a rien. C'est-à-dire les références, les croix. Je suis un mort, mais ce n'est pas un problème. Et on s'est rencontrés dans une grande plateforme qui s'appelle Théâtre Engagé. Et on l'a fait ensemble avec la première troupe, la troupe Mozart, les condamnés. On a fait la pièce Inigura, les guerriers de la société. Les exclus. Je suis en Kenya avec une malheur à Romsgol, Nérié Manier. C'est un mardeur de l'usine. Il a fait une gamme de Romsgol. شكون ولاش اطاس اسمي بخدمة كيما فازل مات دادليس مازيغ انا قالي قلا الملك دودو داري صدرنا من بحية اشحال يقولوا من البريزيدنت بلا ما غرا نمشيو شي جوج تربع عريس زين نظرية بابا شامبيون دي موند اتيري بابا شامبيون فزورا صدر الناس من الرسعة والكسكان مي أخرية صدر المغادة شويت شويت فايت وران 87 ونا ردي اسم الوزير زار باشو نخدم مي غيرا فين داز زخم تربع صلاح بيسي نخدم تسام زوار في غيرا نو خلاص تزمط خسر فايت وسو تربع حالا مي نخدم لي برميتو ما حد الله يهريش يمكن يكمل اسمها هذيك مي داز شو كون ميس عام مورا نخدم انا داني تيس بالدم وداني غير تيس بالدم داني غير صوتهم مسؤولي راه فيصل زعما تخسر في فلوس تربح حالها كي تقرا ما يوحد ضمن دار الى قد ساعات اللغه انا لك تعملي ضمن دار ما تجي داير اجي تشرشن على الفوط دونك كومبيتي كاروسيني اللي وعرو
مي الواحد كلكو با بزاف يعني يخدم السلايد ديال البياس عيطني تعيط كافي كلشي يسكت بياني كلي السيطا كدا عفاش ما خدم عليه تصاوا فينا ما انا فاكر البياس ماشي دوينا سو اوتر بيرسون هو ان كاركتر اسي سبيسيال كوم il était acharné à notre apprentissage, donc il était vraiment, on sentait la volonté. Donc, on a respecté. Ça a été difficile. Pourquoi? Parce que c'était le départ libre. Donc, chacun proposait sa thématique, ses notions, ses valeurs, son expérience, il la mettait sur le tapis. Ça s'est déroulé d'une manière démocratique. Jamais, c'est de là, c'est-à-dire une marine, une maigre, un couple de Français. Un mec, vous aimez le théâtre. Et là, c'est le dame, nous avons fait 15 ans dernier. Je suis ami Wahia. Si vous montez en France, est-ce que vous avez une adresse, c'est tout. C'est les moments d'expression profonde. C'est une référence. Le Grimoire. C'est une perte. Hein. C'est une perte parce que l'épanouissement du théâtre a bougi. Le Kennedy Sarantzen, il y aura le cinéma. محيا لا غروندير ينس تنزخ لا موديستي ينس امغار صدر الكيب فاميليا مرنس صدر دين بودا ونسارا كينا يما غاني في الرضا غاني فينا صدر زرع صدر ويني زرع تعلم بلي نعتبن فيها نعتبن مليح في الليل فقان في الليل زرع وينك اللي زرع مي على ما يوت كان داني بلي ني سونتيس فيير دو مون
لا غريب غريب بزاف غريب بزاف يبدينا سانسيرمون ce que je dis de la famille je le dis de l'entourage كي نقدنا زقلي والبيغرة فاسيلمون تابور مما البيغت دعني الزريت ولي تركيز كدير كدير يوت كانت سيد فاكاس صدر بارابور على ليسبري يعني ميليتانتيست نكي ها صدر حس ايماني وخداع غير اني خدمه Un pionnier dans le genre, c'est que la tour, elle répétait, à la fin de la répétition, elle transformait le local en une école d'apprentissage de Tamizé. Le professeur qui sait, c'est moi. Il nous a permis la langue. Kini gara, évidemment gara, mal gara, la métier personnel de combat général par exemple. Nizmaran zuchis, dergas, nizmaran zuchis, demagnas, nizmaran zuchis, demagani, ifkanazer, ifmazir, demkani, dihan, gubri, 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 نبدأ أن إذا غريمون الصوت إسي قراسي محمد يتغير محمد يتغير ما يروح وحر بس يتنبيني يقرح سي كالكان دي فورمي دابو لا تجور اون فيزيون غلوبال دي شوز سي محمد يتغير بزيان بابو ترى قروات السنين نعيش الواحد الفورمي ياغد فورميات تسيبتني باكيت فورميو صوت ولا ديك لو طول قال جوج ساعة الدنيا تما تنروحو فامي انا نستي واحد تكسر واحد ماري ولا حضرات ماري نسي حضرات قال هذا بلا فامي بس يمكن مي ما عندها تغني لحديث سافا با افونسي سافا با موتي غوري ونوم الداكل امن ثوري تفغاري كبر ذن اسمي نلاحو غير سما ويدي تدو ورثت ستو غرام ورثت ستو غرام دو محمد سمنا في القلع بالعمر بيجيد الخير يلان الخير ما يلان كيسم الله ربي غير بغي Je souhaiterais une chose, c'est que tu continues sur ton chemin, d'être indépendant, d'être libre, de respecter un peu ton itinéraire tracé. Merci. ماشي تروق باسك تروق باسك فرحة فرحة مليح مليح شلي خينا تسغس فرحة ديلي العمى الحمد لله صحفتي كلش تلميث وكل سهالة ولا ميثنا العمى